اي الله، پاڻي به کڻي آيم. بس يار، هاڻي اوطاق ته ٺاراهي آ، چوڪاٽ دروازا به ٺاراهي رکيا آهن، در بر وجهرائي، بس اوطاق کي هاڻي يار فرش هڻايان. ماڻهو ڇا چوندا، اوطاق ٺاراهي اٿئي، فرش نه هڻايو اٿئي. يا الله، واندا جيڪي صلاح ڪارائيندا آهن نه، هاڻي انهن کان رڳو بچائجانء. واندا واندا گهڻا ٿا اچن، اهي به تنگ ٿا ڪن اچي. اوطاق ٺاراهي آ، وڃون يا ڪجهه صلاح بلاح ڏيون تي. ويٺو آ، ويٺو آ، ويٺو. اي اي مالڪ. سائين السلام عليڪم. هيڏي سائين. وعليڪم السلام. ڇا حال آ سائين؟ خير؟ خير. وي با، وي وي وي. ها سائين. الله، مان چيم ٻاهر بيٺو آهيان، وڃان ڪو سائين کي صلاح بلاح ڏيان، اوطاق ٺاراهي اٿئي. ها سائين، اوطاق ۾ ها نه سائين، معنيٰ ٺاراهي آ نه ته مسافر وسافر اچن ٿا وڃن ٿا، هتي ويهن، انتظار انتظار ڪن. ها. چوڪاٽ به ٺارايا اٿو معنيٰ نه؟ ها سائين، ها، چوڪاٽ ٺارايا آهن. سائين چوڪاٽ مانجي خيال ۾ ڀلا نه ٺارايا اٿو سائين. ڪنا آهن معنيٰ، هي لڪڙي جيڪا آهي نه ڪاٺي، ڪني آ، هن کي ٻه ٽن سالن ۾ اڏئي کائي ويندي. خبر اٿي گهڻي ۾ ٺارايا آهن؟ گهڻي؟ 25,500. 25,000؟ مان کي چيو آ مان 20,000 ۾ توهان کي سٺي ڪاٺي جا ٺارايا ڏيان، سنوبر جا. هي وي آء پي ڪاٺي جا. هيڏڙي ٻڌ ته، تون ڀلا پاڻ واڍو آهين يا؟ نه سائين، ڏيٺ واٺ آهي نه. توکي ڪيئن خبر پئي ڪاٺي ڪني آ؟ ڏسڻ سان فرق پوندو آ نه سائين. اوطاق به ٺاراهي اٿو ماشاءالله. اوطاق ته مان ٺاراهي آ. سٺي نه ٺاراهي اٿو سائين پر. سائين هاڻي تون هتي ڇا جي لاء آيو؟ مان انتظار ڪرڻ آيو آهيان، مسافر آهيان نه. نه، صلاح ڏيڻ آيو آهيان توهان کي، مان توهان جي پاڙيسري آهيان. صلاح مون کي کپي اي يا الله، مان ته پهريان ئي دعا گهري، واندن صلاحڪارن کي نه موڪلجانء. نه، مان چيو اوطاق ڀلي نه ٺاراهي اٿو سائين. سائين منهنجي اوطاق آهي نه، ماکي سڀ آيا آهن هن مهل تائين، سڀ چئي آيا آهن اوطاق يار ڀلي ٺاراهي ٿي. مون سائين هيڏي نه هجيس ها ۽ هن سائيڊ تي منهن هجيس ها ته سٺو. مئي ليڙي منهن ڪاڏانهن آيو اوطاق کي. نه معنيٰ نڪرڻ جو رستو سائين. ها نڪرڻ جو رستو، سنڌي ڳالهاء بابا. ها سائين ٿورو اٿو ته مان توهان کي ٻيو صلاح ڏيان، اٿو ته سائين نه سائين اٿو ته. مئي ليڙي مان اڳي ئي ٿڪي پيو آهيان وري رهندو اٿاري ٿو هي. سيمينٽ جي ٻوريون سائين ڪاٿان وٺندا آهيو؟ بس سائين منهنجو ملڪ مولائي ڦٽو آهي سيمينٽ اڙي ڇڳ ئي اوري ڏس هيڏي سيمينٽ هاري هيٺ ڏس. مان چيو سائين ته هي سيمينٽ جون ٻوريون به معنيٰ. بابا ملڪ مولائي کٽي ويو آهي، سڄو شهر کٽي ويو آهي. سٺو نه وٺو ته سيمينٽ بيڪار اٿو صفا. سيمينٽ 750 جي هڪڙي ٻوري آ سيمينٽ جي 750. واري مليل اٿس سائين، هو وٺو آ نه اهو. منهنجي مرضي آ، تنهنجو ڪم ناهي، واري مان پاڻ ملائي آ. الائي مان چيو فوجي سيمينٽ ايندو آ اهو وٺجو بابا. مسافر تون ويٽ ڪر، انتظار ڪر بابا هتي. يو do انتظار ان ماء اوطاق. نه صفا بيڪار آ، چوڪاٽ بيڪار آ. اڙي هن کان صلاح ڪيئن ورتي هي آيو آ. هيڏي و اڙي هيڏي بيهه. هي ڇا اڙي سائين تان ڪار ۾ اٿي آيا. هٿ نه لاء، هٿ نه لاء، هٿ نه لاء ري. ڪار ۾ اٿي ٿا سائين. ها زبردست ڪار وتي آ، اهڙي اڏندي آ اڏندي. گهڻي اٿي ٿا سائين؟ تنهنجو ڪم آ. شيشو ڀڃي ڇڏي ڏس. نه سائين مان شيشو ڀڃي ڇڏي هاڻي. پڇان ٿو گهڻي وتي ٿا سائين؟ تنهنجو ڪم آ، 3.5 لکن تي وتي آ. دماغ خراب ٿو ڪري اچي. مان کي چيو 50,000 تي وٺي آيو، ڍنڍو ڪار تان 3 لکن تي وتي آ سائين. جهڙي منهن تي وتي ٿو ڪار وتي ٿا. 50,000 تون لين لک لعنت the. بابا وڃ هيڏي دماغ خراب نه ڪر، ڪاٿان جو آن، ڪير آن، ڪير آن؟ سائين هونء ته مان انسانن جي دلين ۾ رهندو آهيان، انهن جو پاڙيسري آهيان. توهان جو مان سامهون. لک لعنت پاڙيسري آهين تون، دلين ۾ رهندو آهان، ڇڪي لڳائي دلين ۾ رهڻ جهڙي دل ته جي ڏينهن مغز ائين ٽوٽا نه پاڙيائين. وڃ بابا پنهنجي گهر، ڪاٿي گهر اٿئي؟ وڃ هل. اي جيڪو سامهون ڏسو ٿا نه گهر. ها. ان جي ڀرسان گهر ڏسو ٿا نه. ها. ان کان ٽي گهر ڇڏي هيڏي ڏسو ٿا نه، ايڏا سڌي هڪڙي گهٽي ويندو، ان کان بس سائين بس، مان توبهه ڪئي، مان ڇا هاڻي مان چوان، مان کي ته لفظ ئي ڪونه ٿا ملن بابا. هيڏي هل، هي هل تون نڪر هتان. ڪاٿي رهندو آهين؟ ڪاٿي رهندو آهين؟ ڪاٿي سائين، مان پاڙيسرين جي دل ۾ رهندو آهيان سائين، دل ۾. اهڙي اهڙي اخلاق سان، لک لعنت، اهڙي اخلاق سان تون دل ۾ رهندين؟ جوتن ۾ رهندين، جوتن ۾. نڪر در تائين هلي وڃ هن مان، نڪري دماغ. آخري ڳالهه سائين. هٿ پري ڪر، مان جيڪو تنهنجو گڏ پڙهيو آهيان، تنهنجو پرين دوست آهي، ائين هيئن تون هٿ ٿو رکين ائين. سائين آخري ڳالهه. دماغ خراب نه ڪر، هڻندومانء ائين کڻي ائين. آخري ڳالهه سائين، آخري ڳالهه. جلدي ڪندو هل. اي ٽنگڙو ڇو ٺهرايو اٿو ٽنگڙو؟ ان ۾ به تنهنجو ڪم آهي، هتي مان هنگندم. بس نه نڪر هاڻي. نه سائين اوطاق مزو ئي ناهي. تنهنجو ڪم آ ڇا؟ پئسا ڪو تون پئسا ڏنا ڇا؟ تون پئسا ڏنا ڇا؟ اٿ نڪر نڪر هتان نڪر هل نڪر. اوطاق مزو ئي ناهي. مزو ئي نه. دماغ خراب ڪري ڇڏيو. اڃا ڳالهائي هاڻي وڃ. دماغ خراب ڪري ڇڏيو. اوطاق مان ٺاراهي، پئسو منهنجو، هنن کي الائي ڇا ٿو ٿئي.